شمس‌الدین قاسموف و یاوری او فیضعلی دولتوف استعفا دادند و بعدا سرمربی دسته سرافشان اولو سرمربی دسته کلوب مرکزی ورزشی ارتش امروز رسما اعلان گردید طاهرجان مومینوف. همه چیز برای آغاز بازی آماده است. ما می‌بینیم که امروز سرافشان با مربی جدید خود مقابل برقچی چی بازی را نشان می‌دهد و اکنون می‌بینیم که وقتی اساسی بازی نیست اینجا شروع می‌شود. داور اساسی بازی امیرجان خورکاشف آماده است که صدایشکش را بلند کند و بازی میان دسته برقچی و سرافشان نیز شروع بگردد. اگر تماشاگران عزیز ما با بازی اولی که این دو دسته در نیمه اولی موسم داشتن متوجه شویم، دسته سرافشان در میدان خانگی خود با حساب 2-0 برقچی را شکست داده بود و امروز برقچی اکنون در میدان خانگی باید قصد همان باخت را از سرافشان بگیرد و می‌بینیم که آیا این کارو کرده میتواند دسته شهر حصار یا نه. وقتی معاین شده فرا میرسد داور اساسی بازی امیرجان خورکاشف صدایشکش را اینجا حالا بلند میکند و بازیگران دسته سرافشان دسته مهمان از مرکزی میدان بازی را آغاز میکنند. به تماشاگران عزیز با هیئت دسته متوجه میشویم. آغاز میکنیم از هیئت دسته میزبان دسته بخشی. در دروازه از رقم 27 کوای گاتسون در خط دفاع بازی میکنند. در کنار راست میدان رقم 55 شهریار عنایت الله، در کنار چپ باشد رقم 6 محمد کمال، در مرکز هستند رقم 13 ژایروس لاندریانا، رقم 24 مهربان غفارزاده، رقم 44 باشد دیلوار جمشید-زاده. در خط نیم محافظه هستند. در کنار راست میدان رقم 31 مسرور قیام‌الدینov، در کنار چپ رقم 8 جاویدان خوشبختov، در مرکز رقم 10 کاپیتان دسته عزیزبک دلیف، در خط حمله باشد رقم 11 در کنار راست فردریک اسانته و رقم 9 در کنار چپ مهران مدامینوف بازی میکنند. سرمربی دسته متخصص محلی الفبک بیراموف است. هیئت دسته سرافشان باشد چنین است. تماشاگران عزیز در دروازه رقم 1 دلشاد دادابایف، در خط دفاع هستند. در کنار راست میدان کاپیتان دسته اسدبک زیازاده، در کنار چپ بازی میکند رقم 21 عبدالجلیل منظرов، در مرکز رقم 22 فریدون دهقانوف و رقم 19 باشد حسین نورماتوف. در خط نیم محافظه هستند. در کنار راست میدان رقم 77 سعید چوبازاروف، در کنار چپ رقم 70 پرویز جان دهقانوف، در مرکز رقم 11 تولکین ارگاشف و رقم 27 باشد بابر قاسموف. در خط حمله تیم سرافشان در کنار راست بازی میکند رقم 9 جهانگیر سفرov و در کنار چپ باشد رقم 7 سلطانبک فوزیلوف. سرمربی دسته متخصص ازبک شیرعلی باباقولوف است که باری اول است که این متخصص حالا دسته مردانه را راهنمایی میکند، چون که قبلا او با حیث سرمربی تیم ملی به عنوان ازبکستان فعالیت کرده است و باری اول است که یک باشگاه و یک باشگاهی که اونجا هیئت آن را البته مردان تشکیل میدهند این متخصص راهنمایی میکند، چون که قبلا همیشه با دسته زنانه فعالیت کرده بود. داوران بازی امروز را نیز به شما آشنا میکنم. تماشاگران عزیز داور اساسی بازی امیرجان خورکاشف از شهر دوشنبه است، در کنار با کمک میکنند جورابک صادقوف از نوح ورزوب و همچنین اسلام جان خالقوف از شهر دوشنبه. داور چهارم بختیار کامیلوف از شهر کلوب است. داورانی که در حجره ور هستند نصرالله کبیروف از نورک، خسرو صدیقزاد از دوشنبه و زحل خوجه نظرova. این داور بانو نیز از دوشنبه است. شورای شما باشد. من فریدون سفرزاده هستم. با تو به آن بازیگران دسته برقچی حالا که در آغاز رقابت می‌بینیم که دسته میزبان کوشش کرده است که جلوی بازی را به دست بگیرد. در جدول مسابقه حالا تماشاگران عزیز برقچی در موقع هشتم است پس از 19 بازی که دارد. دسته برقچی 5 غلبه 8 مساوی و 6 باخت را به قید گرفته است و صاحب 25 امتیاز می باشد. سرافشان باشد در زین دهم است، آنها 18 امتیاز دارند و 5 غلبه 6 مساوی و 8 باخت را به قید گرفته است. دسته سرافشان پیشگام جدول مسابقه این دسته بخش است که با 40 امتیاز در زینه یکم است. در این میان استقلال که در زینه دوم است 34 امتیاز دارد و 16 بازی برگزار کرده است و می‌بینیم که این دسته الکی 3 بازی ذخیروی دارد و با برگزار کردن این بازی‌ها و کسب امتیازها می‌تواند که موقع بخش را نیز در جدول مسابقه بگیرد. بخش اولین باخت را در موسم امسال محض از دست برقچی به قید گرفت که قریب 1 سال میشد که دسته بخش شکست ناپذیر بود و به همین ترتیب دسته
вахш аз тими бахчи шикаст хурд. дар ин миён дар ҳамон бозие ки бахчи вахшро шикаст дода буд, манзур дар бози даври ҳаҷдаҳуми лигаолӣ онҷо дар ҳамон давр тими панчер ки то ҳанӯз дар мавсими имсоли лигаолӣ ғалаба надошт, онҷо ин тим ба пирӯзӣ расид ва Истаравшанро шикаст дода буд. яъне дар ҳамон давр ду рӯйдоди муҳим ба қайд гирифта шуд: ғалабаи панчер ва бохти вахш. Коя Готсон аз дарвоза тӯбро ба бозӣ медарорад. пурра ҷилави бозиро ба даст гирифтанд бозикарони дастаи бахчӣ ва бибинед ки бо пасои кӯтоҳ чӣ гуна якдигарро дар майдон хуб пайдо карда истоданд, аммо то ҳанӯз фурсати хубе пайдо нагардидааст, на барои бахшӣ, на барои Истаравшан ки лаҳзаи хатарноки голзанӣ бошад. ҳоло Меҳрон Мадаминов тавассути канори рост ҳуҷуми дастаи бахширо идома мекунад, пас дода мешавад, фурсат ҳаст барои Азизбек Далиев, аммо муваффақ намешавад ки дар ҳамин фурсат тӯбро ба дарвозаи Дилшод Дадабоев бизанад. бозигарони сермаҳсул дар мавсими имсолаи лигаолӣ дар ҳайати дастаи бахчӣ Азизбек Далиев аст ки 6 гол дорад. дар ин миён мо метавонем Фредрик Асантеро низ ном барем ки ӯ низ ба задани 6 гол дар ҳайати дастаи бахчӣ дар лигаолӣ даст ёфтааст ва ҳамчунин бозигари дигаре ки аз ҳайати дастаи бахчӣ пас аз Далиев ва Асанте голҳои бештар задааст, ин Меҳрон Мадаминов аст. аввалин зарбаи кунҷи дар бохори имрӯза ба фоидаи дастаи Истаравшан. бояд мутаваҷҷеҳ мешавем ки чӣ гуна аз ҳамин фурсат истифода мекунанд бозигарони дастаи Истаравшан. афтоб ба дохили ҷаримагоҳ ва тӯбро зада инҷо бартараф мекунад Коя Готсон дарвозабоне аст ки давоми солиёни охир дар дастаи гуногуни лигаолӣ бозӣ мекунад. дар ҳайати Регар Тадаз буд, дар ҳайати дастаи Хатлон ки имрӯз ин даста вахш ном дорад, дар ҳамин дастаҳо ҳунарнамоӣ кардааст. фурсат барои дастаи Истаравшан муваффақ намешаванд. Асанте бисёр ҳам хуб зуд ба аксулҳуҷум мегузаранд бозигарони дастаи бахчӣ. Азизбек Далиев инҷо муваффақ мешавад ки дигар бора тӯбро ба бахчӣ баргардонад. Фредрик Асанте бо сурати баланд тавассути канори чап ба пеш ҳаракат мекунад. имконият аст барои дастаи бахчӣ. пас ба Азизбек Далиев, капитани даста зарба мезанад, аммо дурусттар дарвозаи Дилшод Дадабоевро ба нишон гирифта наметавонад. бисёр ҳам як фурсати хуб буд барои Далиев, аммо муваффақ нагардид. Азизбек Далиев ва Мусо Қаҳоров бозигарони дастаи бахчӣ дар бозии охир ба ҳайати тими миллии Тоҷикистон даъват гардида буданд дар бозии интихобии ҷоми Осиё 2027 муқобили тими миллии Малдив. дар мусобиқаи кафа бошад Меҳрон Мадаминов ба ҳайати тими миллии Тоҷикистон даъват гардида буд аз ҳайати дастаи бахчӣ. умуман дар ҳайати дастаи бахчӣ бозигароне бозӣ мекунанд ки онҳо дар ҳайати тими миллии олимпии кишвар бештарашон ҳунарнамоӣ мекунанд ва маҳз бигӯем ки он бозигароне ки дар бахчӣ ҳастанд, ин бозигарон ки оянда дар ҳайати мунтахаби калонсонони кишвар маҳз бештар ба онҳо такя карда хоҳад шуд ва онҳо як таҳкурсии тими миллии кишвар дар оянда низ ҳастанд ки бештар ба ҳамин бозигарон такя карда мешавад. гарчанде ки дигар бозигарон ҳастанд, аммо дар ҳайати бахчӣ мо мебинем ки бештар бозигарони тими миллии олимпии ҷамъ омаданд ва маҳз онҳо дар ҳайати тими бахчӣ бо ҳамдигарфаҳмии худ метавонанд ки онҷо низ бозии хубро пешкаш кунанд. ма мебинем ки бахчӣ низ бисёрам бозии хуб нишон дода истодааст. Азизбек Далиев бо тӯб аст тавассути канори чап ҳуҷуми дастаи бахчӣ пас дода мешавад, бартараф мекунанд дифоъгарони дастаи Истаравшан.
шаҳрёри иноятулло аз автобро ба бозӣ медарорад. имконият ҳаст ва мебинем ки дар ин фурсате ки буд баландтар туп ба самти дарвоза зада мешавад. дастаи барчӣ дар равзанаи трансфери тобистонаи имсол 4 бозигарро ба ҳайати худ шомил кард ва ҳамчунин 5 бозигар аз ҳайати ин тим рафтанд. масрур қиёмиддинов аз Сулбук ба барқчӣ омад, шаҳрёри иноятулло аз Равшан ба барқчӣ омад, Муни Саёлимзода аз Рангон ба барқчӣ омад ва Муҳаммад Мирамаҳмадов бошад аз Равшан ба барқчӣ омад. ҳамчунин сафи ин тимро Раҳматшод Раҳматзода, Меҳдод Розиқов, Саид Исроил Саидов, Баракатулло Неъматуллозода ва Фирӯз Назаров тарк карданд. собиқ капитани даста Баракатулло Неъматуллозода ба таври иҷора ба сафи ҳосилот рафт ва боз дар мавсими оянда метавонад ки ба барқчӣ барбигардад. ба ҳуҷум мегузаранд бозигарони дастаи Саравшан. мухлисони ин тим имрӯз дар шаҳри Душанбе ҳастанд ва дастаи худро дастгирӣ карда истоданд. Фредрик Асанте бисёр хуб тӯбро инҷо дар ихтиёри хеш мегирад. дар бозӣ бо Равшан бисёр як гӯли зеборо ба самар расонида буд Фредрик Асанте ки гӯли шашуми ӯ дар ҳайати барқчӣ дар лига олӣ мебошад ва яке аз ҳамлагарони бисёрам хуб дар мавсими имсола дар ҳайати барқчӣ ҳам ҳаст Фредрик Асанте. абдуҷалил Маназаров бисёрам хуб. ба ҳуҷум мегузоранд бозигарони дастаи Саравшан. талошаи навбатӣ аз ҷониби бозигарони дастаи Саравшан. мавсими оянда дар лига олӣ тамошобинон азиз боз ҳам сафи дастаи вилояти суғд афзун мешавад. дастаи Парвоз аз ноҳияи Бобоҷон Ғафуров имрӯз тавонист ки унвони қаҳрамониро дар лига якум ба даст орад ва бо гузашти 10 сол дигар бора рохати лига олиро ба даст орад. яъне мавсими оянда мо Парвозро дар лигаи олӣ хоҳем дид. мавсими гузашта низ дастаи Парвоз имкон дошт, аммо онҳо дар бозии гузаришӣ аз тими Панҷшер шикаст хӯрда буданд. дастое ки ин мавсим тарки лига олӣ мекунанд, ҳоло албатта расман маълум нест, аммо агар ҳамин гуна рафтан гирад, пас бибинед ки Ҳулбук ва Панҷшер дастое ки ҳоло дар тайхонаи ҷадвали мусобиқа ҳастанд ва онҳоро хатари бештар таҳдид мекунанд. яке аз дастаҳо мустақим ба лига якум меравад, дигаре бошад дар бозии гузаришӣ иштирок мекунад ки бо эҳтимоли зиёд онҷо бо тими Сардор бозӣ хоҳад кард. бисёрам хуб бо пасҳои кӯтоҳ аз фишори дастаи барқчӣ раҳо меёбанд бозигарони Саравшан ва ҳуҷуми худро роҳ андозӣ мекунанд. тавассути канори рост ҳуҷуми даста роҳандозӣ карда мешавад. бо тӯб аз инҷо капитани даста Асадбек Зиёзода, пасиё ба Толқин Эргашев. Толқин Эргашев бисёрам хуб тӯбро ба дохили ҷаримагоҳ партов мекунад ва аз лиҳози пасҳои головар низ ин мавсим дар ҳайати Саравшан омори хубтар дорад нисбат ба дигар бозигарон. Готсон, Меҳрубон Ғафурзода,
محمد کمال دیگر برا با توپ است. مهربان غفارزاده دلاور جمشیدزاده با پاس‌های کوتاه به پیش رفته ایستادند بازیگران دسته برقچی. از او توپ بازی در آورده می شود از جانب بازیگران دسته برقچی. مهران مدامینوف که اصلا بازیگر استقلال است و ببینیم که این موسم و نیم موسم گذشته به طور اجاره در حیاط برقچی هنرنمایی کرده است. زیازاده با سرعت بلند و پیش حرکت میکند اما توپ را از دست میدهد. جاویدان خوشوقتوف درست‌تر توپ را به دلیف رسانیده نتوانست. ارگاشف پاس به قفا از جانب سایدچو بوزوروف. سایدچو بوزوروف و کویا گوتسون در روزبانی دسته برقچی و نیم فیصدی دسته سراوشان زمان در حیاط دسته خطلون که گفتیم که بخش این دسته بخش است یک جا بازی میکردند. امروز با شاید آنها رقیب یک دیگر هستند. 55 بر 45 است. فوزی دورکونی توپ در 16 دقیقه که اولو دستا در میدان هستند. امکانیت پیدا میشود برای دسته سراوشان توسط کنار چپ هجوم این تیم را اندازی گردیده ایستاده است. سرم خوب توپ را سوی میشوند اکنون بازیگران برقچی و زود با عکس الهجوم میگذارند. عزیز بگدلیف از پای میافتد. قاعده بازی مقابلی ویران کرده شد. امیرجان خورکاشف نیست داشته که خش رو بلند میکند. در همین فرصت مقابل دلیف قاعده بازی رو ویران کرد. بابور قاسیموف ببیند که چگونه از پشت او را تله داد. اندک عصبانی نیز می شود دلیف پس از همین قاعده ویران کنه که بود از جانب قاسیموف و داور نیز هیچ جوگاهی نشان نمیدهد و بازیگر دسته سراوشان اونانا محمد کمال از هیئت کوکتاش به برقچی آمده بود و در هیئت این تیم موقع خود را پیدا کرد و سال دوم است که شرف تیم شهر حصار را حمایت کرده است. هجوم میکنند بازیگران دسته برقچی اما در این میان میبینیم که شهریار عنایت الله توپ را در میدان نگاه داشتن نمیتواند. اسدبек از او توپ را به بازی میدرارد. کاپیتان دسته استراوشان
مخلصان استراوشان تیم خود را دستگیری کرده ایستادند. البته استراوشان یکی از دسته بسیار مخلص در کشور محسوب می‌شود. ببینید که مخلصان این تیم گرچه که در بازی خانگی بسیار فعالند، در بازی سفری تیم نیز آنها در کنار بازیگران تیم خویش هستند، گرچه که شمارشان کم است، اما بودن آنها در ورزشگاه میتواند که باز هم به بازیگران استراوشان یک روحیه دیگر نیز بخشد. اسدبک زیازاده بسیار هم خوب اینجا اکنون توانست که دیلوار جمشیدزاده در همین فرصت پس که از جانب بازیگر استراوشان بود اون رو برطرف کند. سلطانبک فوزیلوف حمله‌گری دسته استراوشان اینجا توپ را از دست می‌دهد. در مبارزه با او مهربان غفارزاده موفق بگردید. زود به هجوم می‌گذارند بازیگران دسته بخشی. بسیار خوب عزیزبک دلیف با صورت بلند و پیش حرکت می‌کند. دلیف پاس می‌دهد اینجا به سمت اسانته. بسیار خوب توپ در اختیار فردریک اسانته هست. تا هنوز هم اکنون اینجا باز هم با پاس کوتاه به هجوم می‌گذارند بازیگران دسته بخشی. بسیار خوب با پاس کوتاه بازی کرده ایستادند بازیگران دسته میزبان. نه قاعده بازی را ویران کرده است مسرور. بسیار خوب دلیف اکنون اینجا باید به مسرور پاس میداد اما خواست که گذرد از بازیگر استراوشان و موفق هم نگردید. ما نگر تماشابینان عزیز، ما با بازی بین خودی دسته برخچی و استراوشان نظر افکنیم. امروز باری نهم است که این دو دسته روی یکدیگر قرار میگیرند. قبلا 8 بازی دویر شده بود و در 8 بازی که بود آنجا 3 غلبه برخچی دارد، 3 مساوی و 2 غلبه استراوشان. یعنی اگر امروز استراوشان غلبه کند پس شماره غلبه خود را با برخچی برابر خواهد کرد. گفتم که در اول این بازی که موسم امسال دسته داشتند با حساب 2-0 استراوشان برخچی را شکست داده بود در دوره نهم روز 16 می در میدان خانگی خویش. و 2 بازی دیگری که موسم گذشته دسته داشتند در میدان خانگی استراوشان با نتیجه مساوی 1-1 و بعدا در میدان دسته بخشی با حساب 1-0 به سود بخشی خاتمه یافته بود. اول این بازی که این دو دسته داشتند ماه اپریل سال 2012 در لیگ اولی بود. اونجا بخشی با حساب 3-2 استراوشان رو شکست داد و یک بازی سرگل نیز همان بازی بود که 5 گل به قید گرفته شد. بعدا در دیگر بازی که دست داشتند ما بوری هم شاهدی 5 گل نگردیدیم. تلاش نباتی از جانب بازیگران دسته استراوشان از همین موقعیت ضربه میزند. اینجا دولقین ارگاشف کوه گوسون باشد اون رو برطرف کرد. شاگردان خود رو دستگیری کرده است. شیرالی بابا خلوف اکنون که در موسم امسال موسم به خاتمه خویش نزدیک است، شیرالی بابوقلوف نمیتواند که بازیگران را به هیئت استراوشان آورد و در موسم آینده این متخصص میتواند که بازیگران جدید را به استراوشان بیارد. مخصوصا میتواند از ازبکستان یک چند لیگ نیروی دیگر را به هیئت استراوشان بیارد که اونها هم هستند در هیئت دسته استراوشان. من در آغاز موسم امسال استراوشان یک قطار بازیگران را از کشور ازبکستان باید خود جلب کرده بود و بعدا در روزنه ترنسمیت تابستانه باز از آنها جدا شد. گرچه که از همه آنها جدا نشد اما یک چند نفر بازیگرانی بودند که صف استراوشان را ترک کردند. سهراب بردیف یکی از همین بازیگران بود که 35 سال داشت، یکی از بازیگرانی با تجربه
که تجربه بازی در هیئت دسته‌های اندیجان، بخارا، قوقان، پختکار، سوغدیانه، نفتچی، نوبهار، دیناموی سمرقند را داشت. حتی در هیئت تیم ملی ازبکستان نیز هنرنمایی کرده است. 35 سال داشت. اولین گل سرافشان را مس در موسم امسال لیگ اولی همین بازیگر به ثمر رسانید از ضربه جریمه‌ای در بازی مقابل روشن. اما بعدا دیدیم که این بازیگر از دست جواب داده شد. اولین ضربه کنجی برای دسته برقچی اسکور کرده می شود. عزیزبک دلیف از کنار راست میدان توپ را به داخل جریمه‌گاه ارسال می کند. نه چندان ارسالی خوب و آن را برطرف می کنند بازیگران دسته استروشن. فشار می‌آورند بازیگران دسته برقچی و محمد کمال اشتباهی که کرد آن نقایده بازی را ویران کرد و کارت زرد گرفت. اولین کارت زرد در بازی امروزه و آن هم بازیگر دسته برقچی میگیرد. ژایروس لاندری استین اونانا و خاطر اشتباه محمد کمال کارت زرد گرفت اونانا. اگر آنجا درست سر پس میداد محمد کمال پس حالا شاید قاعده بازی رو ویران نمیکرد. در همین فرصت مقابل جهانگیر سفروف ژایروس اونانا. دستگیری مخلصان استروشن باز هم بیشتر می شود. ببینید که چگونه یک فرصت خوب پیدا می شود برای دسته استروشن، اما آنها موفق نگردیدند. فریدون دهقانوف تو هنوز قریب که نیم ساعتی بازی پسی سر می شود. نه برشی نه استروشن حالتی خوبی گلزنی را در نزد دروازه دیگر فراهم نمی آورند. شهریار بسیار خوب و مهربان پاس می دهد. احسنت موفق نگردید در همین فرصت. شهریار عنایت الله نمیتواند گذرد از طلقین ارگاشف. خود شهریار از توپ را به بازی می‌دارد و در همین فرصت کوتاهی که هست سرمربی دست علی بیراموف نیز به او چیزی میگوید که باید چگونه در همین سمت بازی کند.
далиев пасиу ба шаҳриёр. ду нафар бозигари дастаи Старавшан, Зиёзода ва Эргашев тубро аз Шаҳриёри Инаятулло мегиранд. ёри тибе расонида мешавад ба бозигари дастаи Старавшан ки дар маркази майдон худро бад эҳсос мекунад. ним соати бозӣ низ паси сар шуд. ҳисоб то ҳанӯз дар бозии Барқчӣ ва Старавшан кушода нашудааст. бозӣ идома меёбад. асанте бисёрам хуб аст. ду нафар мегузарад. фурсат пайдо мешавад барои дастаи Барқчӣ. далиев, Шаҳриёр, яке аз бозигарони Старавшан худро ҳоло баъд эҳсос мекунад. рӯи замин хоб аст. овар ба он бозигар ҳоло таваҷҷӯҳ накардааст. садоишкашро баланд мекунад Амирҷон Хоркашев ва акнун ба самти Фаридун Деҳқонов меояд ки дар ҳамин фурсат бибинед ки дасти Асанте ба чеҳраи ӯ расида будааст. Yugurma yoqqa, bor, bu o'rtada qol. Yoqqa yugurma. Yoqqa bor, borma bu qol. Qani, qaytol. тубро дошта мегирад Дилшод Додобоев.
дарвозабони дастаи Истаравшан. Истаравшани бозам ба ҳуҷум мегузоранд тавсси канори чап. як фурсати дигар пайдо мешавад ва Куае Готсон тӯбро дошта мегирад. асанте имконияти хуб барои пайдо мешавад. ҳолати нобозӣ нест. довари канори ба чизе ишора накарда зарба низ зада мешавад ва акнун аз ҳамин фурсат мебинем ки довар низ байрақчаи худро боло мебардорад ва ишора мекунад ки Фредрик Асанте дар ҳолати нобозӣ буд. 10 дақиқаи дигар то анҷоми қисми аввали бозӣ боқӣ мондааст. ҳисоб то ҳанӯз кушода нашудааст дар бозии Барқчӣ ва Истаравшан. Out, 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 out. حالا یکی از بازیگران دسته بخشی خود رو بد احساس میکند. به نظر میرسد که احوالش وخیم است. بویوری زنبر از میدان بیرون میکنند. زیازاده با توپ است. توسط کنار شب کوشش کرده است که به هجوم گذارند بازیگران استراوشان، اما پورا بازیگران برقچی در نیمه میدان خودند و اندک دشوارتر می شود برای استراوشانی ها. کویا گاتسون توپ را داشته گرفت. مسابقه ها رو فهمودگی می‌بیند بهری به میدان برآمدن. آن بازیگری که با زنبر بیرون کرده شد دیگر بازی را ادامه داده نمی‌تواند.
فردریک اسانته بود اگر خطا نکنم همون بازیگر. دلیف بسیار هم خوب. مسرور قیام‌الدینوف بازیگر با تجربه است. مسرور زمانی که در حیاتی روشن بود حتی تجربه بازی در لیگ چمپیونای دوی آسیا را نیز دارد و آنها با روشن حتی با پیروزی نیز دست یافته بودند در یکی از بازی‌های گروهی که اولین غلبه دستای کشوری ما در لیگ چمپیونای دوی آسیا محسوب میشد. با جای فردریک اسانته وارد میدان می شود همکنون موسی قهاروف. تغییرات اجباری اسانته اوسیب گرفت و دیگر بازی را ادامه دادن نتوانست. پنج دقیقه دیگر تا انجام قسم اولی بازی باقی مانده است. قاسیموف بابور حالا خود را اندکی بد احساس میکند. داور اشاره میکند که دلیف حالا توپ را به بازی ندارد تا آن وقتی که بابور قاسیموف احوالش خوب شود. برطرف میکنند باز همین فرصت رو بازیگران دسته ایست روشن. آنانا موفق نگردید توسط کنار چپ. کوشش نباتی بازیگران ایست روشن و ببینیم که بازیگران برچه اینجا توپ رو میگیرند اکنون. صدا اشتکی دوبار بلند می شود. امیرجان خورکاشف ادمینوف در همین فرصت امکانی خوب داشت. باید لحظه تکرار رو میبینیم چگونه پرتاب به سمتی او انجام داده شد و نتوانست که موفق بگردد مهران ادمینوف. علاقه دو بازی دور 20 برگزار شد. تماشاگران عزیز که پنجشیر خوجا نتیجه مساوی 2-2 رو به خیر گرفتند. بخش با حساب 2-0 هولبوک را شکست داد. امروز بخشی با سرافشان که بازی دارند که آن را به طور مستقیم منظور شما گردانیده استادیم و همچنین کلوب مرکزی ورزشی ارتش و اسقاط نیز امروز بازیشون برگزار میکنند و بعدا روز 28 اکتبر بازی مرکزی دور میان دستای استقلال و روشن کلاسیکوی فوتبال تاجیک برگزار میگردد در ورزشگاه مرکزی شهر حصار. مدامینوف بسیار هم خوب. جاویدان خوشوقتوف نیز باید تیم ملی تاجیکستان یک چند مرتبه دعوت گردیده بود، اما در بازی آخر ما رو میبینیم که باید منتخب دعوت نمیگردد. البته هر بازیگری که در میدان خود را فعال نشان میدهد، هر بازیگری که در دل خود دسته میتواند که در بازی فعال باشد، حتما او را باید تیم منتخب دعوت میکنند. این از خود بازیگران وابسته است.
Камол Меҳрубон Сайчо Бозоров босам ба қафо пас медиҳад. Бозоров андаки ақиб нишинӣ мекунанд бозигарони Истаравшан. сонияҳои охири вақти асосии қисми аввали бозӣ боқӣ мондааст ва мутаваҷҷеҳ мешавем ки чанд дақиқа зам карда мешавад ба қисми аввал. Маназаров бисёр ҳам инҷо хуб тӯбро гирифта ба самти пеш ҳаракат мекунад. Дигар бора Абдуҷалил Маназаров пас ба самти Деҳқонов партоби ба дохили ҷаримагоҳ. Фурсат ҳаст барои Истаравшаниҳо, аммо мебинем ки Абдуҷалил Маназаров инҷо муваффақ намешавад. 3 дақиқа ба қисми аввали бозӣ зам карда шуд. аз зарбаи кунҷӣ аз канори чапи майдон Бубур Қосимов тӯбро ба бозӣ хоҳад даровард. биёд мутаваҷҷеҳ мешавем 4-2 мешавад шумори зарбаи кунҷӣ. дар ин омор бартарият ба ҷониби Истаравшан аст. партоби бисёрам хуб равон карда шуд ба дохили ҷаримагоҳ аз ҷониби Қосимов, аммо дар ҳамин фурсат муваффақ намешавад Фаридун Деҳқонов. умуман дар ҳайати дастаи Истаравшан ду бозигар бо насаби Деҳқонов ҳастанд. Парвизҷон Деҳқонов ва Фаридун Деҳқонов. онана дар маркази майдон қоидаи бозии муқобили ӯ вайрон карда мешавад. Тулқин Эргашев бисёрам хуб бозӣ кард дар ҳамин фурсат. Диловар Ҷамшедзода бо як пойғоиш тӯбро аз майдон берун кард. Шаҳриёри Иноятулло аз аут омодааст ки тӯбро ба бозӣ дарорад. Эргашев бисёрам хуб имконият ҳаст барои бозигарони дастаи Саравшан. Сафаров зарба аз ҳамин мавқеъ иҷро карда мешавад. бисёрам як зарбаи қавӣ буд аз ҷониби Ҳусайн Нурматов ва мебинем ки дифоъгарони Бахшиёнро бартараф карданд. Кояк осон тӯбро доша гирифт. Диловар Ҷамшедзода имконият пайдо мешавад барои дастаи Бахшӣ. зарба низ иҷро карда шуд аз ҷониби Меҳрон Мадаминов. ҳолати нобозӣ набуд, аммо на чандон зарбаи қавӣ ҳам буд. Дилшод Додабоев низ онро бидуни мушкилӣ бартараф кард. Тулқин Эргашев охирин имконият барои дастаи Саравшан, чунки вақти эълон намудаи довар низ инҷо хотима ёфт ва садоиша ки довари асосии бозӣ Амирҷон Хуркашев низ аз анҷоми қисми аввали бозӣ миёни дастаи Бахшӣ ва Саравшан баланд мешавад. қисми аввал бидуни гол миёни ин ду даста ба анҷом мерасад. танаффус мекунем ва пас аз чанд лаҳза боз ба варзишгоҳи марказии шаҳри Душанбе бармегардем ва якҷоя қисми дуюми бозиро тамошо мекунем. ваъда медиҳем ки қисми дуюм боз ҳам ҷолибтар хоҳад буд. моро пайгирӣ намоед.
тамошобинон азиз бармегардем ба варзишгоҳи марказии шаҳри душанбе ба қисми дуюми бозии милли дастаи Бархшӣ ва Саравшан дар даври 20-уми лигаи олӣ. қисми аввали бозӣ бидуни гол 0-0 хотима ёфт. ҳар ду даста бозӣ боҷаи баробарро нишон доданд ва агар мо ба оморҳои қисми аввали бозӣ назар афканем, бубинед 56-44 фойзи дуракуни ту буд, 3-6 шумори зарбаи ҷониби дарвоза якдигар, 2-2 шумори зарбаи рост, 2-4 шумораи зарбаи кунҷӣ ва дар умум гирем ҳар ду даста як бозии баробареро ҳам дар қисми аввал нишон доданд ва мактуб мебинем ки дар нимаи дуюм дастаҳо чӣ бозиеро ба намоиш хоҳанд гузошт. Бозигарони дастаи Бархшӣ омоданд ки қисми дуюми бозиро аз маркази майдон шурӯъ кунанд. Садои иштаки Амирҷон Хуркашев баланд мешавад ва бозӣ аз маркази майдон қисми дуюм оғоз мешавад. Бояд ба ҳайати дастаҳо дар оғози қисми дуюм мутаваҷҷеҳ мешавем. умуман дар ҳайати дастаи Саравшан тағйирот нест. Дар ҳайати Бархшӣ бошад як тағйироти иҷборӣ буд ки ба ҷои Фредрик Асанте Мусо Қаҳоров ба майдон омад. ҳайати дастаи Бархшӣ чунин аст: дарвозабон рақами 27 Куае Годсон, дигар бозигарон 24 Меҳрубон Ғафурзода, 6 Муҳаммад Камол, 44 Диловар Ҷамшедзода, 55 Шаҳриёри Иноятулло, 9 Меҳрон Мадаминов, 13 Жайру Сонана, 31 Масрур Қиёмиддинов, 10 Азизбек Далиев, 8 Ҷовидон Хушвақтов, 14 Мусо Қаҳоров, сармураббии даста Алифбек Беромов. ҳайати дастаи Саравшан бошад чунин аст: дарвозабон рақами 1 Дилшод Додобоев, дигар бозигарон 21 Абдуҷалил Маназаров, 22 Фаридун Деҳқонов, 19 Ҳусейн Нурматов, 2 Асадбек Зиёзода, 77 Саидҷон Бозоров, 11 Толқин Эргашев, 27 Бобур Қосимов, 70 Паризҷон Деҳқонов, 9 Ҷаҳонгир Сафаров, 7 Султонбек Фозилов, сармураббии даста Шералӣ Бобоқулов аст. ҳотубанд бозигарони дастаи Саравшан. Сурамхоб Бобур Қосимов пас медиҳад, фурсат пайдо мешавад. бо ту бас ҳоло акнун инҷо Султонбек Фозилов, аммо пасе ки дод мебинем ки дошта мегирад Куае Годсон тубро. ҳуҷуми дастаи Бархшӣ тавассути канори чап Азизбек Далиев бо туб аст. Далиев мегузарад аз Зиёзода, фурсат пайдо мешавад барои дастаи Бархшӣ. Ду нафарро гузашт Азизбек Далиев ва баъдан муваффақ нашуд то тубро ба дохили ҷаримагоҳ партоб намояд. Дилшод Додобоев инҷо пасе ки доз ба ҳамдастҳо дуруст набуд. зарба бисёр ҳам қавӣ аз ҷониби Азизбек Далиев. Jaga, o'rtada faqat, ha. Tutun. Muvaffaq nashudand дар ҳамин фурсат бозигарони дастаи Бархчӣ. Меҳрубон бисёр ҳам хуб.
Hoca bilen. Додобоев аз дарвоза тубро ба бозӣ даровард. муҳаммад камол, диловар, ҷовидон хушвақтов, шаҳриёри инайтулло, ҳуҷуми дастаи бахшӣ роҳандозӣ мегардад. тавассути канори чап Азизбек Далиев, суръати баланд дорад бозигари мазкур. пас медиҳад ба Шаҳриёр ва Шаҳриёр бошад акнун дуруст тубро ба дохили ҷаримаго партов карда наметавонад, чунки дар ҳамин фурсат мебинем Парвиҷон Деҳқонов партоби ӯро бармегардонад. Мусо Қаҳоров, Онана, бисёрам хуб. Ҷовидон Хушвақтов инҷо дуруст тубро ба Шаҳриёр расонида наметавонад. туб дар ихтиёри бозигарони иста равшан аст. Толқин Эргашев ҷо агар то охирин лаҳза мубориза мебурд, метавонист ки тубро соҳиб шавад. бозигари дастаи Барқчӣ биред ки Эргашев афтод ва зуд боз аз ҷои худ бархесту тубро ба ҳамдасташ пас дод. Абдуҷалил Маназаров, Ҳусейн Нурматов, бисёрам хуб. тавассути канори рост ҳуҷуми дастаи Истаравшанд зарба иҷро карда шуд берун аз ҷаримагоҳ, аммо туб дуруст ба самти дарвоза набуд. ин зарбаи ҳафтуми дастаи Истаравшанд ҷониби дарвозаи Барқчӣ аст. Мусо Қаҳоров ба суръати баланд ба пеш ҳаракат мекунад. довар ишора мекунад ки дар ҳамин мавқеъ бояд бозигарони Бахчӣ тубро ба бозӣ дароранд, чунки пойдавайронкунӣ онҷо муқобили Мусо Қаҳоров буд. талошаи навбатӣ аз ҷониби бозигарони дастаи Барқчӣ. бисёрам хуб. Далиев тубро соҳиб мешавад. Азизбек метавонад ба Мусо пас бидиҳад. ҳамин таврам мекунад Мусо Қаҳоров. пасиё ба самти Онана. Онана ба Ғаффо. Меҳрубон Ғаффорзода. Диловар Ҷамшедзода. Онана дигар бора бо туб аст. Онана пасиё ба Азизбек Далиев. Далиев аз канори чап ба канори рост гузаштааст. мавқеъро иваз карданд бо Меҳрон Мадаминов. муҳаммад Камол ба Готсон пас медиҳад. дигар бора Меҳрубон Ғаффорзода. талошаи бозигарони дастаи Барқчӣ бояд бозиро вайрон мекунад. дар ҳамин фурсат Меҳрон Мадаминов. худи Меҳрон ҳайрон аст ки онҷо чӣ рух дод. ӯ чӣ гуна қоидаи бозиро муқобили Абдуҷалил Маназаров вайрон кард. аз лаҳзаи такрор мебинем ки чӣ қоидавайронкунӣ буд инҷо. дар ҳамин фурсат бинед ки бо дасти худ тела додааст Маназаровро ва ӯ бошад аз пой афтидааст. Зиёзода Ҳусейн Нурматов аз автобро ба бозӣ медарорад. Сайчо Бозоров пасиё ба канори рост. Зиёзода бо суръати баланд ба пеш ҳаракат мекунад. дубробои хуби бозигарони дастаи Барқчӣ.
Фаридо, Фаридо, активно! Сзади! Ходи! Родинго! Где, куда ты? Qosimov بسیار هم خوب. قاسیموف ضربه میزند، نه چندان ضربه قوی بود و آن رو برطرف کردند دفاعگران برقچی. از اوت را به بازی می‌دارد مهربان غفورزاده. پریزجان دهخانوف پسی به کناری راست. ضربه از همین مسافه اجرا کرده می شود و توپ را داشته میگیرد اکنون کوای گوتسون. ضربه که اجرا نمود اینجا تولخان ارگاشف نه چندان قوی هم بود، از مسافه دور هم بود، همین خاطر برگردانیدن آن برای گوتسون نه چندان مشکل بود. الکی بار اول نیست که امروز از چنین مسافه در روزه گوتسون را به نشان گرفته ایستاده است تولخان ارگاشف. تلاش نباتی از جانب بازیگران سرافشان بسیار هم فاول است آنها در قسم دوم. عزیز بگدلیف مقابل قاعده بازی را ویران میکند. اسدبک زیازاده Там пол идет, эй! Их так взять. Рабочий, блядь, шкаф дыши, рабочий. Кайо, рабочий. دلشاد دابوف از دروازه توپ را به بازی می‌دارد. عبور قاسیموف با پاس کوتاه به پیش میروند بازیگران دسته سرافشان. جهانگیر سفروف دیگر برا به بوبور پاس میدهد. تلاش نباتی از جانب بازیگران دسته سرافشان بدون نتیجه است. پرتاب سلطان بیگ به داخل جرمگاه اندک بلندتر بود. ارگاشف توپ را در میدان نگاه می‌دارد اما دوباره اشاره می‌کند که توپ از میدان بیرون شده بود.
پایده بازی ویران کرده شد. آرام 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 فرید آرام آبجی آجیا فرید ما حسین ما حسن ما در همین فرصت آنها بینید که چگونه قاعده بازی مقابل سعید بازارف رو ویران کرد. بابور قاسموف توپ رو از همان موقعی که قاعده بازی ویران شده بود با بازی می‌درآورد. نیم ساعت دیگر باقی مانده است تا انجام بازی دستای برخچی و استراوشان. داور کناری байрақчаи خود را بالا می‌بردارد، از حالت نوبازی اشاره می‌کند. در همین فرصت بینید در حالت نوبازی بوده است اسدبک زیازاده. مهربان غفارزاده بسیار هم خوب توپ را زده اینجا از همین موقعیت دور کرد. پرویزیان دهقانوف فشار می‌آورند بازیگران دسته استراوشان. تا هنوز تغییرات انجام نمی‌دهد در حیط دسته خود سرمربی دسته استراوشان. علی فکر بیارموف نیست پس از یک تغییرات اجباری که بود تا هنوز تغییراتی را در حیط تیم خود انجام نداده است. از همین موقعیت جاویدان خوشوقتوف توپ را به بازی می‌درآورد. داور اجازه می‌دهد. پرتاب اجرا کرده شد و راست توپ به دست دروازه‌بان دلشاد داداباєв می‌آید. سلطانبک فاضلوف بسیار خوب به هجوم می‌گذارند بازیگران استراوشان و در همین میان می‌بینیم که بسیار خوب توپ را از میدان بیرون می‌کند مهربان غفارزاده.
فشار را ادامه میدهند بازیگران دسته سرافشان. سعید بازارов توپ را از دست داد. آنها بسیار خوب با اینجا توپ را به خط حمله پاس میدهد. عزیزبک دلیف با سرعت بلند پیش حرکت میکند و اکنون اینجا مقابل دلیف قاعده بازی ویران کرده شد. بسیار عصبانی میشود عزیزبک. بسیار دغلانه منظرف مقابل قاعده بازی را ویران کرد و کارت زرد هم نشان میدهند اینجا داور با عبدالجلیل منظرف. کارت زرد دوم در بازی امروز است. اولین کارت زرد رو جایروز آنان از سایت بخشی گرفته بود. یک فرصت بسیار خوب پیدا می شود برای دسته برقچی از همین وضعیت استانداردی که اولاد دارند و میبینیم که چگونه استفاده میکنند از همین امکانیت خود شاگردان الفبک بیراموف. در نزدیک تو بس خود کاپیتان دسته عزیزبک دلیف بازیگری که مقابل قاعده بازی ویران شده بود. موقعیت میگیرد عزیزبک دلیف. ضربه را مستقیما اجرا میکند. نه چندان ضربه خوب و توپ را داشته میگیرد دلشاد دادابویف به یگان مشکلی. سفاروف اینجا موفق نگردید. مهران مدامینوف بسیار هم خوب با هجوم میگذارند بازیگران دسته برقچی. شهریار عنایت الله پرتابی به داخل جریمه گاه به سمت مدامینوف، اما مدامینوف موفق نمیگردد. دلیف موفق نگردیدند در همین فرصتی که داشتند بازیگران برقچی. پرتاب اجرا کرده شد. یک امکانیت بسیار هم خوب بود برای آنان، اما میبینیم که موفق نمیگردد. تغییرات در حیط دسته سرافشان انجام داده می شود. به جای سعید بازارov وارد میدان گردید. اینجا تت اترام جیورجی. سعید بازارov که از میدان گرفته شد از حیط سرافشان امروز نچندان بد در میدان بود. اکنون به جای حمله‌گر وارد میدان برآورد سرمربی این تیم تت اترام جیورجی که تا 22 سال به حیط سرافشان پیوست و تحت رقم 10 که قبلا ایلام جان براتوف با همین رقم بازی میکرد و یکی از بازیگران سرمسئول در موسم امسال در حیط سرافشان هم هست که حالا کارنامه خود را در حیط سرافشان تا 22 سال خاتمه بخشید.
5 گل به ثمر رسانیده است در لیگ اول در موسم امسال در ایتی سرافشان که تاکنون یگان بازیگر سرافشان در موسم امسال چنین مقدار گل ندارد. بازیگری که به میدان اومد تتی اترام، او نیز الکی در ایتی سرافشان گل اولین خود را به ثمر رسانید و خیلی فاول است در بازی آخری که سرافشان انجام میدهد. بخنی جورج 20 دقیقه دیگر تا انجام وقت اساسی بازی باقی مانده است. حساب تا هنوز کشوده نشده است. 4-4 میشود شماره ضربه کنجی جاویدان خوشوقتov از کنار چپ میدان از ضربه کنجی توپ را به بازی می‌دارد. اکثر بازیگران بخشی در داخل جریمه‌گاه سرافشان هستند. به متوجه می‌شویم. پرتاب اجرا کرده می‌شود و اکنون اینجا موفق نگردیدند بازیگران دسته برقچی. Спиной не трогай, Бабаджи! Спиной не трогай! По мячу! Подбор! Просто! Коя Готсон. Мадаминов. درست توپ را به دلیف پس داده نتوانست مهران. هجوم دسته سرافشان را اندازی می‌گردد توسط کناری راست میدان. بسیار خوب پس به سمت جهانگیر سفرов لاتینو بازی است. امکانیت پیدا می‌شود برای سرافشان. از خوب می‌افتد بازیگر این تیم. دوباره باشد به چی اشاره می‌کند؟ به حالت نوبازی. یا به ضربه جریمه‌ای. به متوجه می‌شویم حالت نوبازی اینجا به نظر می‌رسد که نیست. و در همین موقعیت قاعده بازی ویران کرده شد. بیرون از جریمه‌گاه. ضربه جریمه‌ای به فایده دسته سرافشان. نه اینجا حالت نوبازی بوده است. حالت نوبازی را اینجا دوباره به قید گرفت. اگر ضربه جریمه میشد پس یک امکانی خوب برای سرافشان بود. اما پیش از آن که قاعده بازی ویران شده است می‌بینیم که اینجا حالت نوبازی بوده است. جهانگیر سفرov در حالت نوبازی بوده است. بر صورت حالا همین حالت بحث برانگیز است. دوباره نیز به اون داورانی که در حجره برسند همین حالت را بار دیگر تفتیش کرده ایستادند. و می‌بینیم که قرار نهایی داور چی خواهد بود. قرار نهایی داور اساسی بازی امیرجان خورکاشف را آیده همین فرصت انتظار می‌شویم. سلطانبek فاضلov از میدان گرفته می‌شود به جای شهزاد عنایت وارد میدان می‌شود. Лицом! Толик, лицом! تغییرات در حالت برقچی نیز انجام داده می شود. محمد جان میراحمدov به میدان میآید و در میدان مسرور قیام‌الدین افرایی وضع میکند. در بازی با روشن بسیار خوب در میدان بود محمد جان میراحمدov. حالا اکنون در دقیقه باقی مانده او به میدان میآید. بازیگر جوان است. در حالت منتخب جوانان تاجیکستان نیز بازی میکند. در حالت منتخب نورسانی تاجیکستان
سنی تو 16 ساله و همچنین او از روشن به برخچی به اجاره آمده است. طریق اجاره در این تیم بازی میکند. Abacabla. از اوتو به بازی درآورده می شود از جانب مهربان. آدمینوف اشتباه میکند. توپ در اختیار بازیگران دسته استروشن است. دهقانوف توسط کناری راست هجوم استروشنی های ادامه می‌یابد. اینجا توپ را از دست می‌دهد. اکنون ارگاشف بر صورت اوت به فایده دسته استروشن است. بابر قاسموف به توپ رسیده نتوانست. زود به عکس الهجوم می‌گذارند بازیگران دسته برخچی. عزیزبک دلیف دو نفر رو می‌گذارد. بسیو به آنانا اشتباه می‌کند. دیلوار اینجا توپ به دست بازیگر دسته استروشن می‌رسد. مهربان بسیو به سمت آنانا او رو در میدان نگاه می‌دارد. Спиной не трогаем! Тарас! Просто! Казот! Просто! پایده بازی ویران کرده شد یا نه؟ مقابل حسین نورمتوف دوباره به چیز اشاره نمی‌کند. محمد جان زود از اوتو را به بازی درآورد. و اکنون اینجا مقابل مهران مدمینوف قاعده بازی ویران کرده می شود. ضربه جریمه‌ای به فایده برخچی. باید متوجه بشیم که از همین فرصت چگونه استفاده میکنند بازیگران دسته برخچی. عزیزبک دلیف در نزدیک توپ است. مخلصان برخچی تخوض گل را دارند. حالا باید متوجه میشیم دوباره اجازه میدهد. مستقیما ضربه اجرا کرده شد نپرتاب بود و آن را برطرف کردند بازیگران استروشن. تلاش نباته از جانب بازیگران دسته برخچی دادبوی فان را برطرف میکند.
توسعه میگیرد بازیگری دسته استراوشان. حسین نورماتوف. در آخری بازی شروع می شود. تا هنوز حساب در بازی میان دستای برقچی و استراوشان شده نشده است. موفق نشد اکنون در همین فرصت حمله‌گری دسته استراوشان. تحت اطرام چهار 5 می شود شمار ضربه کنجی. استراوشان از لحاظ ضربه کنجی اکنون در این امور پیشتر می شود از برقچی. بابر قاسیموف پرتابی و بعد داخلی جریمه گاه ضربه نیز اجرا کرده می شود و تو با تیری در روزا بر می خورد. چگونه فرصت بود و چگونه ضربه بود که اون را اجرا کرد عبدالجلیل منظرف. با گل نزدیک بودند بازیگران استراوشان، اما طاله آنها بلندی نکرد که توپ به دروازه وارد شود. بیایید متوجه میشیم به همین ضربه که اجرا نمود عبدالجلیل منظرف. توپ واردی دروازه نگردید. فشار میارند بازیگران برقچی. سرم خوب به هجوم میگذارند بازیگران دسته استراوشان توسط کنار چپ نورماتوف. پنالتی تعیین کرده می شود به دروازه دسته برقچی. تماشابینان عزیز در همین فرصت پرسنده میکنند مخلصان دسته استراوشان کارتی زرد و شهریار عنایت الله. بیاید متوجه میشیم که اکنون از پنالتی چگونه استفاده میکنند بازیگران استراوشان. بیاید به حالت تکرار متوجه میشیم. جهانگیر سفرов پاس میدهد و در همین میان چگونه قاعده بازی را ویران کرد شهریار عنایت الله. اشتباهی که شهریار کرد میتواند اکنون از پنالتی 5 دقیقه ماندن تا انجام بازی استراوشان
در این صوبه پیش براید. اسدبک زیازاده در نزد توپ است، باید متوجه میشویم. داور خود به نزد یک رنی ور می رود و همین حالت رو از نزدیک می بیند تماشاگران عزیز که واقعا هم قاعده ویران کنی بود یا نه. حالا خودی داور این حالت رو از نوروی تکراری متوجه می شود و بعدا قرار نهایی رو خواهد برآورد امیرجان خورکاشف. تا هنوز حالت رو متوجه شده است داور اساسی بازی. خیلی زیاد این حالت رو متوجه شد اکنون امیرجان خورکاشف. البته پیخست کردن این قاعده ویران کنی از چنین زاویه‌ای که اولو پیشکشی داور شده ایستادن البته اندکی مشکل تر هم هست. صحبت دارد با داورانی که در حجره بر هستند، با نصرالله کبیروف، خسرو صدیقزاد، زوال خوجه نظر و قراری نهایی را میبینیم. اسدبک زیازاده در دست توپ آماده است که پنالتی را اجرا کند. قراری نهایی داور حالا چی است؟ پنالتی است به نظر میرسد. پس از نه داور اشاره میکند که پنالتی نیست. داور اشاره میکند که پنالتی نیست تماشاگران عزیز و این به فایده بخشیدیز خواهد بود. پس از نواری تکراری، پس از آن حالتی که ازور این حالت رو تماشا کرد، بعدا میبینیم که داور امیرجان خورکاشف پنالتی رو بیکار میکند. بار دیگر به نواری تکراری متوجه میشیم. اونجا که به نظر میرسد که از پیراهن بازیگری دسته استرافشان داشته است شهریار عنایت الله و در همین فرصت که نغمه بازی نیز از جانب بازیگری سراوشان بود که زود خود را از پای افتانید و طلبکاری پنالتی شد. یک دقیقه دیگر تا انجام وقت اساسی بازی باقی مانده است. میر احمدوف اینجا قاعده بازی را ویران کرد مقابل بازیگری دسته استرافشان طلقان ارگاشف. از همین موقع اکنون آذربایجان جریمه توپ را به بازی می‌دارند بازیگران دسته استرافشان. وقت اساسی بازی نیز در حال انجام یابی است. 7 دقیقه به وقت اساسی بازی ضم کرده می شود.
سه تغییرات یک گورا در رتی دسته برچی انجام داده می شود. تلاش نوبتی از جانب بازیگران دسته استروشن. فشار میارن اکنون بازیگران استروشن از همین موقعیت ضربه اجرا کرده شد و بلندتر از دروازه نیست توپ اینجا میدان رو ترک میکند. سه تغییرات یک بار از هیئت برخی انجام داده می شود. آنانا از میدان گرفته می شود، به جای او قمرالدین غفارزاده به میدان میآید. جاویدان خوشوقت فینیستر که میدان میکند و ما ببینیم که در موقع جاویدان کی به میدان میآید. رقم 17 مهربان حمیدوف. رامین دوبی با جای عزیزبک دلیف به میدان میآید. قمرالدین غفارزاده، مهربان حمیدوف، رامین دوبی بازیگرانی نوی که از هیئت برچی به میدان آمدند. منظرف میگذارد از مدامینوف. حالا دستبندی کاپیتانی پس از آن که عزیزبک از میدان گرفته شد به دستی مهران مدامینوف داده می شود. در صورت مساوی انجام یافتن بازی برچی میتواند که شماره امتیاز خود را به 26 عدد رساند و در موقع 8 باقی ماند. استروشن باشد شماره امتیازش را به 19 عدد میرساند و این دسته نیز در موقعش باقی میماند. اگر امروز استروشن صاحب 3 امتیاز میشد پس میتوانست که موقع حاصلات را در جدول مسابقه اشغال کند. اگر برچی صاحب 3 امتیاز میشد پس ببینید که یک باره این دسته دو زینه بالا میرفت و در زینه ششم موقع میگرفت. شماره قاعده ویران کنان نیز اکنون در واقع امروز در حال افزایش است. مقابل بابر قاسیموف مهربان حمیدوف قاعده بازی را ویران نمود. خود را نچندان خوب احساس میکند در همین فرصت. بابر قاسیموف یاری تیبی رسانیده شده است به بابر قاسیموف. از همین موقعیت اکنون از ضربه جریمه توپ را به بازی می‌درآورند بازیگران دسته استروشن. یک فرصتی خوب هم هست از همین وضعیت استانداردی که استفاده کنند و می‌بینیم که چگونه استفاده میکنند. کویگوس موقعیت میگیرد در روزبانی دسته برچی. داور اجازه میدهد. نورماتوف پاس میدهد. ضربه از همین مسافه اجرا کرده میشود از جانب طلقین ارگاشف، اما ضربه خیلی هم بلند و سمتش ناانیق بود.
در موسم گذشته در یک قطار بازی و دسته برچی میتوانست که در همین گونه فرصت‌ها گل‌های غلبه آور زده به پیروزی دست یابد. در چند بازی موسم گذشته آنها چنین کار را کرده بودند. آیا امروز نیز در همین بازی آنها میتوانند که در وقت اعلام نموده با زدن گل غلبه آور دست یابند یا نه؟ اما به نظر میرسد که چنین فرصت امروز برای بازیگران دسته برچی مهیا نمی شود. استرافشان بیشتر فشار آورده است در همین دقیقه که دوار زم کرده است. هجومی دسته برچی میرحمدوف درستر توپ را به مدامینوف پس داده نتوانست. اینایتوف زیازاده شهزاد اینایتوف توپ را در میدان گل داشته نمیتواند. پایده بازی بسیار هم دقلانه ویران کرده می شود مقابل مهران مدامینوف. کارت زرد نیز از جبهه داور بیرون کرده می شود. حسین نورمتوف بود که کارت زرد گرفت. دفاعگری دسته استرافشان. وضعیت استانداردی برای دسته برچی و می‌بینیم که از همین موقع چگونه استفاده میکنند اکنون بازیگران دسته شهر حصار. الفبک بیراموف با دو چشم چور متوجه میشه که شاگردانش از همین فرصت چگونه استفاده میکنند. محمد جان میرحمدوف از ضربه جریمه توپ را به بازی خواهد درآورد. اکثر بازیگران بخش در داخل جریمه‌گاه استرافشان هستند. داور اجازه میدهد پرتاب بعد داخل جریمه‌گاه اجرا کرده می شود، اما نه چندان پرتابی خوب هم بود که آن را برطرف کردند. یک امکان دیگر مهربان پس میدهد به میرحمدوف. پرتاب به داخل جریمه‌گاه فرصت هست. ضربه با سر از جانب مهران مدامینوف. از همین مسافه نزدیک چگونه توپ را نمیتواند مدامینوف به دروازه استرافشان زند. یک فرصتی خوبی گلزنی از بین می رود برای دسته استرافشان و به می ترتیب امیرجان خورکشوف صداشتکش را از انجام بازی مینو دسته برچی و استرافشان بالا میکند. بازی دستا بدون گل 0-0 خاتمه یافت. برچی شماره امتیازش را به 26 عدد میرساند، استرافشان باشد به 19 عدد. در همینجا در ورزشگاه مرکزی شهر دوشنبه گزارش مستقیم پیش رو به انجام میرسانیم. با شما بودم من فریدون سفرزاده. صحتمند و پیروز بمانید. خیر.